السلام عليكم. عسلامة، أهلا وسهلا، مرحبا بكم. عسلامة، وش راكم؟ إن شاء الله راكم بخير. عليكم السلام ورحمة الله. جميلة، عسلامة. أم أسيل، عليكم السلام. أمين بوكوفة، عليكم السلام. مرحبا بناس بوليدة، الله يسلمكم. حبيبة، عليكم السلام. ليليا بليدة، عليكم السلام. بونجور دو بجاية، مرحبا. فريال زهرة، عسلامة، مرحبا بكم، يسلمكم. ميرسي بوكو. صافي عباس، بونجور بونجور، عسلامة عسلامة، مرحبا بكم. نهال، عليكم السلام. أم أسيل، عليكم السلام، عسلامة. نبيلة، بونجور. لميس، عسلامة. نورا، بونجور. آسيا، يلدز جميلة، عسلامة. فايزة، أم يحيى، أم يحيى، عسلامة، مرحبا بكم. مرحبا مرحبا مرحبا، أهلا وسهلا. مرحبا بتو les Algériens, tous les Algériennes. Pardon. وين راكم؟ Dans le monde entier, مرحبا بكم. مرحبا بخوتنا les Tunisiens et les Maghrébins. Aslama, merci, merci pour... vous m'avez vraiment félicité. J'ai reçu beaucoup de messages. يعطيكم الصحة. مرحبا بكم في le groupe. مرحبا بكم في le groupe. واللي مازال ما لحقوش، مرحبا بهم aussi. الحمد لله الحمد لله، نحمد ربي ونشكروه. moi je vais très bien. ان شاء الله انتوما كل راكم بخير. لي مندور، عليكم السلام. وفوالا، مرحبا بكم قناة يوتيوب. دونك لي لايف راهم يطلعوا غير بالعقل برك. اون اتوندون صبروا عليا غير شويه، لو طون نبدا نطلع فيها ان شاء الله لي بيتيت فيديو. ما في بونجور. نجوتا، عسلامة. نسيمة أنصر، عسلامة، مرحبا بك. عتيبة، حورية، ما في بونجور. دونك لو لين تاع اليوتيوب راني حطيته دايوغ في لو جروب وفي لاباج اوسي. سي توجور حاجة ما تبدلت، سي توجور les saveurs de la Turquie avec Neziha. Voilà, que ça soit le groupe, c'est le même nom. Vous rajoutez groupe. YouTube aussi, c'est la même chose. Merci. على بالي بلي فرحتوا الكل، على بالي بلي كاملين راكم فرحانين. ميرسي بوكو. دونك الله يدومها ان شاء الله، الله يدومها علينا. بدرة يحيى، عليكم السلام. هاف حاج، بونجور. نهال حاج، بونجور. جوجو لايك، سالو، عسلامة. ليندا، مرحبا. مريم، بونجور. ليندا، بونجور. حتيمة، بونجور. أم فيصل، عسلامة بناس مستغنم. Pardon, Mary, s'il vous plaît, quel est le meilleur turc? J'ai pas compris. Kalima Boudra, bonjour, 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 bonjour. مرحبا بكم كاملين، عليكم السلام كاملين ومرحبا بكم. Le son il est bien, vous m'entendez bien? عسلامة ناس لندن، عسلامة ناس لا فرانس، ناس الجزائر لي 48 ولاية، مرحبا بكم كاملين. أم لؤي، عليكم السلام. زوزو، زهية، بونجور، عسلامة، مرحبا مرحبا بكم كامل. Le son il est bien, s'il vous plaît, vous m'entendez bien? Happy, bonjour. Merci, Happy Mima.
الله يسلمك ميرسي بوكو. أمينة عليكم السلام. عليكم السلام. عسلامة. رابيا وسيلة. hoş geldiniz. Evet, hoş geldiniz. Merhaba. Nina Mina, alaykoum salam. Donc aujourd'hui, اليوم إن شاء الله عندنا le نهوت بيرينج. Le plat اللي جاو لتركيا وكلاوه. Il est très bon, très facile, خفيف وبنين il est succulent. Donc الحميصة avec du riz. هدرت عليه la dernière fois. قلت لكم باللي انا كي شفتو la première fois je trouvais que c'était vraiment bizarre. الرز مع الحميصة ما يتولموش, mais croyez-moi c'est un délice, c'est très bon. Nassera Aslama, Otonel Aslama, Nina. Coucou Nadia, ma soeur. Aslama, marhaba. Sonia, Aouledi, très bien, voilà. Emina, ah voilà, donc le son il est parfait. Très bien. Nina, Mina, alaykoum salam. Marhaba bikom kamlin. Cookie Zaki. Hassan et j'ai acheté. Ah très bien. Ah vous êtes parti à Bab Hassan. Pardon, vous avez acheté des bsarman, c'est ça. Quoique des bsarman, les supérettes, partout. Alors, je crois qu'on va commencer. Il est 2h, enfin 4h. Delila, bonjour. Aslama. Manel, alaykoum salam. Aman Nobli, alaykoum salam. Louisa Auran Ezoul. Lamia, bonjour. Mila. Nadia Haïti Yahya, alaykoum salam. Wajiba. Wajiba, c'est ça. Allah yislimkom, merci beaucoup. Wallah غير mamana. D'ailleurs, vous avez remarqué, à chaque fois, nous بدأ قبل الوقت 5-10 minutes avant. Donc voilà, je pense qu'on va commencer, Inch'Allah. Dirina, kouimak. Je l'ai fait, kouimak, dirto. Je l'ai fait, le kouimak. Je l'ai fait. Normalement, dirto. Rahouf, il est très facile. Très facile. Dirto, rakout sebo. Alors, juste un petit détail. Donc, mes amis, maintenant, vous pouvez partager les recettes, c'est-à-dire tawakum, les réalisations tawakum. Vous allez les partager dans le groupe. La page, c'est un problème, c'est-à-dire il faut la laisser parce que maintenant j'ai du mal à la manipuler. Là. Donc les publications takom, s'il vous plaît, vous partagez dans le groupe. Ou par exemple, أنا كي نحط لكم une publication comme ça لازم نتفاهموا كي نحط لكم une publication نحطها في le groupe ما كانش نحط في لاباج نحط في le groupe. عسلامة جازية. الحمد لله والله غير الحمد لله نحمدو ربي ونشكره. Donc نحطها في le groupe les voilà demain ولا il y aura un direct, il y aura un live. Ou les recettes par contre نعييكم شوية. Les recettes نحطهم في la page. Voilà. Donc vous allez trouver هكذا les recettes يجيوكم ساهلين, il y aura pas de publication كامل في la page. Comme ça, les recettes, c'est bon, كل واجدين. أنا نكتب le titre et je vais essayer même de poster une photo باش تعرفوا شنو. Ou voilà, c'est bon, la page, les recettes. مازالهم. وانتوما هذوك لي واش حطيتوا لي في لا باج لي رياليزاسيون تاعكم طيابات كامل اللي طيبتوهم حطوهم في لو جروب. معليش تعاودوا حطوهم في لو جروب
ولا مازالهم عندكم. فوالا ماما احمد مرحبا بناس عنابه، مرحبا بكم كاملين. نحبك برشا ماما، انا نحبكم برشا لي تونيزيان ما اوسي. عليكم السلام. امان نوبلي. بون انا سامحوني البارح ما قدرتش نقرا لي ميساج تاعكم باسكو جيتي اوكوبي بلا شين هذيك تاع يوتيوب اي تو سا. Donc lundi il y aura pas de live, mardi, mercredi, حتى le week-end ان شاء الله. Donc j'aurai le temps de répondre à vos questions ونقرا لي ميساج تاعكم كاملين باذن الله. اختي تعيشي وين؟ تركيا. وي وي من كان، وي في اسطنبول. Le groupe, que ça soit le groupe ou la chaîne YouTube, les saveurs. Alors le groupe, c'est les saveurs de la Turquie avec Naziha, groupe. Voilà. هذا مكان. Et la chaîne YouTube, c'est la même chose. C'est la même chose. Les saveurs de la Turquie avec Naziha. Merci beaucoup. Allah yislimkom. Alors on va commencer. Bismillah. Comment rentrons dans le groupe? بعتوا برك انفيتاسيون، بعتوا برك كي تدخلوا في لو جروب. je sais pas واش كاين، de toute façon كاين une demande تاع le groupe et moi je valide. Et moi je valide. Donc voilà, نبداو على بركة الله. نبداو. alors واش نسحقوا؟ ça va راكم تشوفوا ياك très bien. donc le plat هذا قلنا le نهوت بيرينش، c'est-à-dire الرز مع الحميصة. Voilà, يطيبوا ensemble accompagné avec du poulet. Alors هذا الرز هذا باش نمرقوه بلو بويون de poulet. alors انا واش نسحق؟ بون واش راح ندير نتوما suivant شحال عندكم لي نومبر دو فامي. كل واحد ومقدورو، كل واحد واش يحب يدير كوم بولي. تحبوا ديروا غير لو بلون ديروا غير لو بلون، تحبوا ديروا مي وشنو لو بويون دو بولي كي نديروا له غير لو بلون ما يجيناش بنين. يفو نرميو لولال ولا اون كويس ولا باش على جال البنه سي تو. دونك انا راه عندي هنا ان بلون دو بولي. فوالا عندي ان بلون دو بولي ونحط ان بلون اي اون كويس. اون كويس نحطهم يغليو في الماء مع شويه ملح وشويه زيت سي تو. الوغ هاد لو بلا ما فيه لا توم لا بصل، ما فيه والو. ندير له شويه زيت با بوكو، 3 كويير، وحده زوج 3، وندير الماء. خليه دابا يتقلى شويه هاد الزيت. الوغ كاينه حاجه، كاين لو بولي تاعهم. دونك خاوتي لي زالجيريان راهم عايشين في تركيا على بالي بلي يعطوني الحق باسكو سي فري. الوغ لو بولي تاعهم il est très bon. حاشاكم ما عنده حتى ريحه. جي با بوزوان نغسلو برك، نشري له غير بالماء برك. جي با بوزوان ستادير ندير له القارص، نحكو بالقارص ولا بالملح ولا نو با دو تو. ما عندوش ريحه يعني. اي بورتون نشريه في سوبيرات، ما نشريهش باغ اكزومبل عند الجواج ولا. مي
il est très bon. Donc هذا باش نقول لكم غير بالملح برك يجي très bon. et la recette ما فيهاش كامل لي زيبيس، فيها غير الملح الزبده والزيت. دونك نتوما لو بولي على بالي نعرف الدجاج تاع بلادنا الله يبارك عليه il est bon بصح لازم فريش كي يطيب. دونك فوالا تحبوا ترميولو نتوما باغ اكزومبل وريقه pour l'odeur pour le parfumer شويه ولا y a aucun problème ديروا واش حبيتو. مي نعطيكم انا لا فري روسيت تجي هكذا. انا حطيت اون كويس اي ان بلون دو بولي. هذا واش راني حاطه، ونحط شويه ملح pas beaucoup parce que نزيد ندير الملح في الروز et tout. voilà une petite cuillère à café ونمرق tout de suite بالماء. ندير environ 1 litre. voilà ونخليه يطيب. pardon. ونخليه يطيب. دونك هذا سي لو بويون سي بون. دركا ندورو للروز. الوغ لو ري انا ندير هاد لي ميزور. عندي 2 كيسان روز وكاس حميصه. انا لو ري قبل ما تحطوه يطيب او موان واحد 20 مينوت افون 2 كيس غسلوه شللوه هذاك الروز ومن بعد عمروه هكذا بشويه ما يفو لو ترومبي كوم سا دون لو وحطوا له شويه ملح. الوغ الملح باش ينحيلو هذاك النشا تاعو كامل. هذا ما كان يقعد 20 مينوت اون دمي اور دون ان ريسيبيون. هنا نزيد نشللو تشليله وحده باش يتنحالو هذاك الملح. Voilà. Alors, نسحقوا 2 كيسان روز وكاس حميصه. الوغ هما الحميصه تاعهم ماشي شابه بصح هاد لو بلا ما نسحقوش هذيك الحميصه الكبيره، نسحقوا الصغيره. الوغ هاي ديك الحميصه تحبوا تشريو كونسيرف وزيدوا طيبوها مع لو ري الا كانت تكون طيبه كمان شويه. تحبوا تشمخوها نورمال مشمخه ومن بعد طيبوها في لاكوكوت حتى طيب بيان. الوغ هاي الحبه شوف voyez راهي طيبه تري بيان، راهي طيبه تري بيان. دونك لا ميزور سي 2 كيسان روز وكاس حميصه. دونك فوالا. الوغ حنا نستناو لو بويون، نستناو لو بولي تاعنا يطيب. صابيره الله يسلمك. نو كرويي موا انا فاصون قلت لكم حاجه ماشي بنينه ما نعطيها لكمش. سي تري بون كرويي موا سي ان ديليس. دونك فوالا حنا نستناو حتى لو بويون حتى لو بولي يطيب اللي راهو باسكو كي نحطوه يطيب نمرقو بهذا الماء هذا بلو بويون دو بولي. دونك ليماج جاي فلو. لا ما ديروش بازماتي ما يوالمش كامل معاه نو. ولا تحبوا بازماتي ما عندي ما نقول لكم ديروا بازماتي مي نو. لو ري هذا سي لازم الروز تاعنا الروز اوردينير ماشي المفور، روز نورمال دو ري نورمال. نسيره هاجر يعني جو فيان دو دير هذا وين هدرت على الروز. دونك فوالا الروز نورمال. انا اللي درت هذا بيان سور راه مشمخ اي تو سا. فوايي روز نورمال اوردينير. دونك هنا راح ندير هاد لي 3 درت ان بلون اي ان كويس حطيتهم يطيبوا. دونك هاد ان بلا كي فا او فور ولا تحبوا تحمروا في لاكوكوت ولا سي كون فو فولي.
انا حنحط 3 كويس دو بولي. واش ندير لهم شويه ملح، ملحهم شويه، ندير لهم دي بتي تروفل، des petits trufles les cuisses, le couteau. بالك هاد دي كويس كبار. فوالا نديرو لهم شويه زيت الزيتون، قيس اون كويير تاع العشا ابخي. Ça suffit. وندير لهم شويه ماء، ندير لكم بالكاس باش تعرفوا ابخي با بوكو. وانتوما تاني بيان سور هاد البولي تحبوا تحمروه بوريقات راند ولا y a pas de souci, y a aucun problème. Voilà, درت même pas كاس. هذا واش ندير له؟ ندير له غير الملح، درت له شويه زيت الزيتون باسكو يطلق، سي دي كويس يطلقوا ليدام، ونحطوه في الفوغ. فوغ ماشي لا غريب، فوغ فونتيلو باش يطيب لنا كامل، ولا ان فوغ اوردينير يا با دو سوسي. انا نحطوه في الفوغ يطيب. هما هاد لو بلا هذا il le présente كيحطوا هاد لو بلا il le présente avec الفلفل المرقد، هاد الصغيور هذا، هاد الصغير ناديه اللي تحبيه هاد الصغير هذا، و accompagné avec des cornichons. Vraiment c'est un autre مفرا plat, مفرا entrée, mais c'est l'essentiel que c'est un délice. Voilà, accompagné avec des cornichons. ويحطوا تاني معاه المرقد. باغ اكزومبل انا ما عنديش، ما العام اللي فات سيتي ما بيل ماري اللي كانت ترقد مسكينه وتجيب لنا ايتو. هذا العام ما كاين والو، ما درتش سيتاني المرقد. باغ اكزومبل شو روج مرقد، لي تروك هكذا مرقدين. هما يرقدوا كلش، البيتخاف، شو روج، بون لي كاروت ايتو، شو فلور هادو نعرفوهم، مي هما يرقدوا كلش. دونك فوالا يحطوا هكذا un peu de tout ce qui est مرقد. هذه هي. Oui, c'est très bon Nadia, oui, je sais que tu adores. Nadia Abd Hasnaoui, c'est ma sœur, ma grande sœur et ma maman, ma moitié. Rabbi yahfadha. Voilà. الدجاج exactement. هما ياكلوا هاي ليك ليزا منى كلينا، قالت لي كلينا فطر الرز avec du. سامحوني نحل الطاقة باسكو لو كان نشعل لا trop de bruit alors je suis obligée نحل الطاقة. دونك دونك هما يحطوا لو بلا، يحطوا مع الدجاج مفتت، يحطوا لو بلون بولي مفتت محمر على كل حال، ولا نو با فورسيمون بلون بولي ماشي فورسيمون يكون محمر. ويحطوا كي تحبي، كي واحد اللي يحب لي كويس دو بولي اكومباني افيك دي كويس دو بولي محمرين غريي، فوالا، ولا ان بلون دو بولي غريي. اختي نقدر نحكي في تركيا بالفرنسيه؟ نو والله واحد ما يواجبك. En français, non. لازم il faut parler en turc ou là en anglais. L'anglais c'est une langue internationale. Donc الإنسان وين يروح يهدر بها ولا en turc. Français c'est très très rare. De rien Nadia, de rien. هدرت la vérité. De rien.
Khadija, Allah yisselmek, merci beaucoup. Donc voilà. J'aurai le temps de discuter avec vous et même en arabe. En arabe, c'est là تلاقينا par exemple واحد يتلاقى مع les Syriens ولا les Palestiniens ولا oui يكونوا يخدموا في les hôtels ولا في les magasins ولا il y a pas de problème. Non شكون اللي قالت لي j'espère زو رشيدة نو حطينا لي كويس دو بولي درت لهم غير الملح وزيت الزيتون شويه وشويه ما حطيتهم يطيبوا في الفور ودرت ان بلون دو بولي ان كويس شويه ملح شويه زيت والماء حطيتهم يغليو باسكو اون اورا بوزوان نطيبوا لو ري بهذا الماء هذا. Voilà, donc je suis à votre disposition. Dunia Z, عسلامة. مرحبا. Dunia Z, راني ما شفتكش في le groupe. À moins que دخلتي ou j'ai validé sans voir. Alors il y a le groupe, il est activé. Il y a le groupe, il y a une chaîne YouTube aussi. Voilà. Inch'Allah que du bonheur. معاكم. بسم الله. نشرب هكا مازال ما طلقش. Bonjour, Karima de Lyon, Aslama. Lumière éternelle. Je suis une Algérienne. Exactement, je suis d'Elbiar. Exactement, je suis d'Elbiar. Voilà, toute le bière. Mes parents aidaient في البيار. Mon enfant, ma joie. يسلمك لا يسلمك. Merci beaucoup. Merci, merci, merci. على بالي بلي فرحتوا. Je vous remercie. Vous avez partagé ma joie. يعطيكم الصحة. وداد سعد. سلام تبارك الرحمن. عليكم السلام ورحمة الله. Faiza, bonjour. Fatima, bonjour. Reine de Saba, bonjour. J'ai raté une question. Là, comme. Bonjour, j'habite en France et. Désolée. Ça monte vite. C'est bizarre, moi quand je fais des lives, alors que راني نشوف هكذا les messages راهم يجريو، mais après كي نعاود نشوفهم يطلعوا بالعقل. Nabila, bonjour. Aslama, ma soeur. Fatiha, bonjour. Aslama. Reine de Saba, Aslama. Zahra, en soeur, Aslama. على بالي راكي تشوفي فيا. Siham, Aslama. Mouna, accroche, Aslama. Nejma, salut. Bonjour du sud de la France. Aslama, marhaba bikum. Marhaba les Algériens. مرحبا بكم في le monde entier. وين راكم؟ أهلا وسهلا. Sans oublier les Tunisiens et les Maghrébins. Oui, voilà, ça monte très vite. Ça monte très vite et puis voilà. Aslama, Nes Toulouse. Je peux pas.
Hiba, je pense, de Toulouse. Abla. Comment faire le groupe? Je vous raconte, c'est beau le lien. Déjà, quand il y a le lien, la page, les saveurs de la Turquie. Comme le groupe, pardon, comme le lien du groupe. Donc vous appuyez automatiquement. Après, je valide. C'est tout. Zulikha Chouef, un grand bonjour de Bruxelles, Aslama, marhaba bikom. Kayna wahda tani wala c'est vraiment un plaisir. Dunia Z. Ah très bien, ah très bien. Raki parmi nous. Raki معنا في le groupe. Très bien, marhaba. ولات لي واش شرات dans un magasin turc. ومسكينه تقول لي هذا واش ندير به وهذا واش ندير به. دونك البارح ولا غير شفت هكذا تسمح لي الا راهي تشوف فيا j'ai pas eu le temps de lui répondre. هكذا شفت هكذا vite fait و voilà. Après درت لكم كامل j'adore vos messages. Alors pour répondre à tout le monde c'est pas évident. سامحوني اللي مازال ما واجبتوش. عبلة Ablouche, désolé oui la غلط. الله يسلمك merci. Blemzia. Farida Balaman, je pense. Allah يسلمكم, merci beaucoup. Nessima, bonjour. Delbiar. Aslam Anas Elbiar. Oui, oui, ma mère, Allah yarhamha, c'est Mdelles. Bon, il y a Zaïda Flibier, mais ses parents, Zaïdine Fdelles. Mais la capitale, hein, il y a Zouitsa, ou Shhima. Et mon père, Tani Zaïd Flibier, hadrat déjà allé. Allah yadkro bil khair, papa, je sais pas, il a rawi choufia. Tesni, moi aussi, n'hibkom kamlin, je vous adore. Je vous adore. Papa, mon grand-père, là, Zaïd Fiddeles, mais côté Kabylie. Côté Kabylie. Mon grand-père, là, le père à mon père, il parle les caniyah de l'Qbayliya. Là, il bark. Mais non, parce que papa, il parle pas, mais il yahder ma yfhem chouïa bark, donc voilà. Voilà, Semira. Ça, c'est à peu près. Comme les Algérois à peu près. Delina, Dissar, les diros fait Turquie. C'est quoi Dissar? C'est quoi? Il me faut le nom exact. De toute façon, il y en a tellement. Alors, chauffe le mec là, t'as turc qui nous taille tous les jours. Tous les jours, hein, je dis bien tous les jours. Un plat pendant une année, wallah ma يخلصوا. C'est incroyable شحال عندهم المواكل. كيما حنا à peu près في الجزائر. Alors les bien sûr هما عندهم الله اعلم الا مانيش غلطه عندهم je crois 80 ولايه. Alors كامل جميلة عسلامة مرحبا ناس لا بلجيك عسلامة. Radia Alalou, ma grand-mère est de délice. الله يبارك خير الناس. Marie-Ra, je pense. Hello, Aslam Anas Elbiar. C'est un dessert, oui. Oui. كاين les desserts تاعهم. Après ولا غنقول لكم حاجه يعني entre nous, ils sont pas waouh les desserts تاعهم ماشي بنان بزاف. المحلبي تاعنا il est 1000 fois mieux. انا المحلبي تاعهم ما يعجبنيش مي نديره لكم في خاطركم. مي سينو حنا المحلبي تاعنا الله كيفاش يجي بريحه المزهر والقرفه. يسرى الله يسلمك ميرسي بوكو منوره بكم حبيبتي ميرسي. تسمعني كاتو تاعنا وخبيز تونس وخلي شحال عندنا. هما عندهم بوكو بلوس. هما يسون فور في البقلاوه يسون فور في هذاك لو غاتو شكر باري هذاك اللي درته لكم كيما قالت لي مانياس حبه مقروط تزوجت معاه غاتو سيك
وجابوا هاد الكاطو. دونك فوالا عندهم هاد لو غات، عندهم شيكر باري. يا بلوزيور سورت دو شيكر باري. شوقي فورا بونجور مون فرير عسلامة. دونك فوالا ils ont هادو قلت لكم بقلاوه، عندهم هذا شكل باري، وعندهم تاني دوطخ ديسير كوميم مي با بوكو. نطيب في داري جزائري ونطيب تركي، مي جزائري ولا غير با بوكو، نطيب بوكو بلوس. نطيب كي هكذا نتشهى حاجه بيان سور ولا نطيبها، وليدي كي يحب حاجه هكذا ماكله تاع بلادنا نديروها، مي با تو باسكو انا با لي مويان، ما عندناش كلش هنا. كنت سورتو كي كنت في انكارا نحب ندير تشخشوخه تاع العجين، تشخشوخه بسكره، ما كاش دقيق ديريها بالفارينه، سي با ايفيدون. نطلعوا على هاد لو بولي. فوالا رمضان اللي جا محلبي اشتقناه، ما كاش الماء زهر، نديروه بلا ما زهر نو، لازم الماء زهر. دونك فوالا البولي هذا طاب. الوغ شوفوا هي على كل حال سي ان بويون اوردينير هاوليك. الوغ انا واش ندير درك، نحي هاد لا كويس هادي ونحطها في الفوغ كمل مع لي زوطخ كويس. فوالا وهاد لو بلون هدايا طاب، دوك نزيد جو في فيريفي انكور اون اوتر فوا. وهاد لو بويون هذا نمرق به. هادي نحطها في الفوغ طيب. ولا جو فيريفي برك هذا ولا طاب بالطبع نحيه. تري بيان لاباس به. رانا طفينا الفرنو. جو رامين une assiette. On حطو le blanc de poulet. Après on va commencer le riz. Alors هو البنة تاعو سي لو بور، ما فيه والو بصح الزبدة سي انديسبونسابل. تحبوا ديروا مارغارين ولا يا با دو سوسي، ولا بور مارغارين ولا سي كوم فو فولي. دونك انا ندير 2 كويير تاع زبده. راكو تشوفوا ياك et vous voyez bien. Voilà, نزيد من غير فازيت ولا زوج باسكو راني درت زبده صافي ترو. فوالا le beurre c'est bon. دونك نديرو لو ري، ذوبنا هاد الزبده هادي نرميو. الوغ لي هذا وين جا ولا ما شافوش من قبل، قلنا لا ميزور سي زوج كيسان روز. il faut bien laver le riz. après il faut le tremper في الماء، نحطوه في الماء ونحطوا له مغرفه تاع الملح. نحطوا له مغرفه تاع الملح. علاش نحطوا له مغرفه تاع الملح؟ باش يتنحى له هذاك النشا. فوالا ويتنغسل بالطبع. ومن بعد نخليوه في الماء والملح بوندون مينيموم 20 مينوت مينيموم. دونك فوالا نحطوه نخليوه في الماء والملح بوندون اون دمي اور.
هذا ما كان. ومن بعد نقطروه، نزيدو نغسلوه بالطبع من الملح تاعو، يتنحى الملح، نقطروه بيان ونحطوه هكذا كيما راكم تشوفوا. نقولكم حاجه، ديروا هاد لو بلا هذا باسكو راني قلتها وراني نهضر ونعاود. je vous donne que les bonnes recettes. حاجه ماشي بنينه والله ما نعطيها لكم باسكو سي لوجيك. الماكله هذه اللي طيب ما رانيش في التلفزيون، الماكله هذه اللي طيب ناكلوها دونك اوتوماتيكمون بنينه. فوالا حطوه يتقلى. الحميصه اللي ما لحقوش عندنا زوج كيسان، اللي ما شافوش لو ديبي، عندنا زوج كيسان تاع الروز وكاس حميصه. الحميصه تاعهم هما ماشي شابه صغيره، سي تري غار وين نلقاو شويه كبيره دونك بصح توالم مع هاد لو بلا. ما توالمش الحميصه الكبيره، توالم هاد الصغيره هادي دونك مشمخه. وطيبوها في لاكوكوط حتى تولي زبده. فوايي طيب تري تري بيان. هذا ما كان بشويه ملح دونك واش نديرو درك؟ خليوه هذا يتقلى شويه، بعد نرميو الحميصه ونمرقو بلو بويون دو بولي. هاد لاصوص هادي تاع البولي نمرقو بها. مو دابور جو في غوتي لاصوص هادي تاع البولي شحال فيها الملح باش نشوف هنا شحال ندير الملح. نورمال ماشي مسوسه شويه مي ماشي مالحه. دونك انا هنا نتوما عندكم هي ميزانكم في لو سال. ندير هكذا سا سوفي. فوالا سا سوفي. ولا خاص نزيد ابخي. فوالا هنا كي بدا يلصق لنا نرميو الحميصه. صافي دغول جو سي على بالي واش راكم تقولوا، على بالي بوه الرز بالحميصه بوه مي سي تري بون. الوغ انا ماشي مارفا ندير بالكاس، مارفا ندير هكذا نمرق مي دوفون فو. بسم الله. واحد. وإلا خلصنا البويون نزيدو شويه ما نورمال با بروبليم. زوج. تري بيان. ثلاثة وربعة. فورميدابل. فوالا هذا نخليه اون كاو جو راجوت اي فوالا. الوغ كاس روز بزوج كيسان ما دونك نخليوه يغلي ومن بعد اون فا غوتي لو سال ونحطوه يطيب ا فو ما يطولش يطيب باسكو الحميصه طيبه. فوالا ميز امي. C'est une recette très simple. والبولي راهو يتحمر في الفوخ. والله غير سي تري بون والله. اي شحال بطيت انا هنا في الترك باش كليت هاد لو بلا. الوغ بديناها في انا رحت ديريكتومون لأنقرة اسطنبول، جيت ليها بليزيور فوا افون مي جي فيكو لابا. À chaque fois mon mari يقول لي دوقي tu perds rien دوقي il faut pas juger il faut d'abord goûter. non الرز والحميصه ما يتوالموش ما ناكلهمش مي ابري اون فوا ماشي مع راجلي مع وليدي كنا قلت له يونس نمشي نروحو ندوقو اون فا غوتي هذا الرز هذا. جي غوتي سيتي ان ديليس سيتي تري تري بون.
فوالا هذه هي حكايه الرز بالحميصه. نعيمه ياسمين الله يسلمك. لو ري مع البواشيش موكزي الله يسلمك. شي با الا غلطت في لي نون سامحوني. يسلمكم شهيدكم في الجنه. على واش شهيدكم مازال ما طابش بصح. سي جوست une habitude alimentaire. Oui exactement oui. لا هما الماكله تاعهم تتحب. لا اله الا الله محمد رسول الله. نو سي بون. لا غروند ماجوريتي ماكلتهم لا غروند ماجوريتي بنينه. سي تري بون. وي وي سي تري بون. عندهم تاني ما سور جو بونس با كالي لا جو بونس با راهي تسمع. عندهم تاني الكبده تاعهم كيفاش يطيبوها ما يديروا لها والو غير الملح باربيكيو ويقطعوها رقيقه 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 تري تري فين بالبصل et dans un sandwich ou là dans un durum dans le pain libanais ou là dans du pain. C'est très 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 bon. وي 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 ياكلوا اللوبيا مع الرز. ياكلوا يخلطوا والله غير عجب. الوغ كو هاد لو بلا هذايا انا درت دي ريشيرش عليه. il existait depuis Osman depuis استغفر الله depuis الدولة العثمانية وقت حريم السلطان. وقت ذاك الوقت كانوا يطيبوا هاد لو بلا هذا. Donc il existait depuis longtemps. Bien sûr الحميصه كي نطيبوها راكو تعرفوا لاستوس كيما اللوبيا شريبه اللوبيا تاعنا كي تكون تغلي مور ما نشمخوها ايتو كي تكون تغلي في لاكوكوت ولا في لا مارميت ولا نحيو هذيك الرغوه هذيك كامل يفون لفي. انا عييت نبدل ما من الماء نبدلو هكذا كي تبدا تغلي نبدل. اللي عندهم بروبليم دو كولون لي زالجيريان كامل يشكيو بالبروبليم دو كولون. دونك نحيو هذيك الرغوه هذه كامل بور باش ما تجيناش ما تجيش فيها لي غاز موان دو غاز. فوالا انا الكبده ناكلها في الفروم. فروم سي كوا الفروم هنا في الترك. فروم سي غروند سورفاس. فروم non, mon enfant m'a joint. Non, j'ai pas fait de formation. Formation تاع الماكله non. J'ai fait انا من صغري. انا une fois حكيت j'avais 4 ans. Ma mère الله يرحمها كانت عايشه باسكو انا كي ماتت ما مير moi j'avais 5 ans. كانت عايشه وقالت لهم هذه يخرج منها عليا انا باسكو à l'âge de 4 ans j'ai fait الغريبيه. J'adore cuisiner نطيب par amour. C'est ma grande passion. J'adore. Que ça soit طيابنا ولا طياب الناس. سامحوني نقص برك الفرنو. alors لازم يطيب à petit feu. نطيوه انا درك نحطكم هنا باسكو عييت شويه. فوالا نقعد ونكمل نقصر معكم لو طون يطيب لو بلا تاعنا. فوالا دونك نحكي لكم على داير هضرت عليها ديجا. دوك نحكي لكم على كيفاش راني نطيب هكذا. سامحوني دقيقه باك نطلع على لو فور. ولا
وندوروا لي كويس باش يطيبوا بيان. الوغ كيفاش حتى كي نطيب باسكو جو دوموند كي كانوا يطيبوا كي تطيب ما بيل فامي كي يطيبوا باغ اكزومبل لي بلا. Je crois que ça bug. À côté de ça, vous m'entendez? Très bien. Donc يطيبوا نسقسيهم هذه كيفاش نهضر مع ما بيل مير مع ما بيل سور، هذه كيفاش درتيها هذه كيفاش درتيها. والله العظيم ربي راهو شاهد على كلامي، يعطيهم الصحه ويكثر خيرهم ويرحم والديهم. وراو لي مي دايوغ مون ماري يشهد لو بلا هذاك اللي نديرو على كل حال يدينا، راني نشكر في روحي زعما. مي والله العظيم غير جو لو ريوسي في البنه خير منهم، باسكو حنا لي زالجيريان سبحان الله لا غروند ماجوريتي نعرفو نطيبو يدنا بنينه، نطيبو بنين. دونك جو سي با يعطيهم الصحه وراو لي تو. اي اوسي كي نروح نضيف هكذا نروح عند الناس لي زامي مون ماري يعرضونا نروحو ناكلو اي تو. تاني نسقسي سا سي كوا، هما عندهم بزاف فوايي بزاف لي ريجيون، كل واحد يطيب لا ريجيون تاعو بوكو بلوس. دونك فوالا سي كوم سا، هكذا اللي تعلمت نطيب. لا بروش سي رار و جو رات، سي تري رار و جو رات، مي عييت هكذا جو رات ونعاود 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 ونتقلق نزعف كي شغل هذوك الدراري اللي يقراو. دي فوا ولادنا هكذا كيكونوا دي بون زيلاف يكونوا يقراو كي ما يجيبوش دو بون نوت يزعفوا. نهضر على لي بون زيلاف يزعفوا سورتو لي في يبداو يبكيو وي تو سا سي لا ميم شوز. انا نزعف وتغيدني عمري وعلاه جي با ريوسي ونبكي نبكي هكذا الدموع يطيحوا وعلاه جي با ريوسي، حتى نعاود ونعاود اي جو ريوسي. ابري تو سا il faut aimer. Bonjour madame, je fais quoi? J'ai fait le riz blahmessa, c'est un plat turc connu. سيسيما عسلامة، هذا وين؟ عليكم السلام. مرحبا بك، معليش حنا في تركيا ولا غير الكونفينمون سامدي ديمانش ما كاش اللي يخرج، personne ne sort. Comment j'ai appris le turc? وحدي ولا غير وحدي. bon شويه avec mon mari mais sinon وحدي j'ai appris le turc. يسلمكم، ميرسي بوكو، منوره بكم. حنا لي زالجيريان وي قلبنا حار، قلبنا حار. voilà il y a une dame je pense قالت لي j'ai déjà mangé ce plat à Istanbul. Alors vous le trouvez comment? Est-ce qu'il est bon? كابابل بالك جاو ناس لإسطنبول وكلاوه و سيتي با بون، بالك كاين اللي ما يديروهش مليح، سي بوسيبل. نو ما فيه والو الاخت، فيه غير الرز والحميصه والملح والزيت والزبده. انا راهو ليميت جي غوتي ليميت مع الملح وقريب يخلص له الماء، دونك بلا ما ندوركم راح نزيد له كاس ماء. فوالا بصح ما نزيدلوش، ودوك نزيد شويه ونطفي الفرنو باسكو دخلت له طيابه يكمل لي يطيب هذيك لا فابور تاعو.
Donc le riz c'est bon. Pratiquement طاب دخلت له طيابه و ليميت مع الملح كيفي ما زدتلوش هذاك الماء اللي قعد تاع لو بويون بولي زدت له ما نورمال من العين. J'ai 56 ans, je suis une femme. Bien sûr, mon enfant ma joie. Et la dame قالت لي j'ai 56 ans et bien sûr, واللي يحب يتعلم il faut demander. On apprend à tout âge. أنا ما نحشمش. ونحب لي يعلم لي ونحب لي يعطيني لا روسيت ونحب لي يمد لي روسيت ونحب لي non. Ça monte très vite, hein, désolée. Bonjour Naziha, je suis en train de préparer la brioche, je pense. Je suis en train de préparer la brioche. Alors ça va, la brioche عجبتكم. اللي تبوستي لي لا فوتو تقول لي الله يبارك réussi. فايزة عسلامة. رجلي واش بيك؟ غير الخير سلامتك لاباس عليك. باردون. Ah oui, les fruits, oui. بلادنا تاني على كل حالة. Mais les fruits في بلادنا بزاف غاليين. Ça a toujours été comme ça. Ils sont trop chers. أنا تاني les fruits ils sont magnifiques. Fatiha Khalif, moi j'ai 63 ans. Allah يبارك. Oui, bien sûr. Bien sûr, on apprend à tout âge. اللي يقول أنا نعرف, ben non. راهو غلط. ديليس دو ياسمين عليكم السلام مرحبا بناس ليون. La soupe de lentilles Esma, je l'ai fait. درتها deux fois. Elle est postée ou de toute façon même les طيبتهم je suis obligée نبدا ندير des petites vidéos YouTube. تسمى لي طيبتهم ما نعاودهمش في اللايف. هضرنا عليها البارح. دونك لو قريت دركا غاتو. دونك لي بلا اللي درناهم ensemble je préfère ما نعاودهمش. نعاودهم peut-être des petites vidéos ونحطهم في اليوتيوب ان شاء الله. mais par contre ensemble نديرو des plats جدد à chaque fois un plat جديد. ندير لكم aussi lahana dolma تاع كرومبيت تاعهم parce que درتها et c'était un peu trop gros. هما لا فري تجي رقيقه الدولمه تاعهم تاع الكرومبيت. تاني نديرها باسكو درتها فيديو مكسره شويه. elle était pas nette. donc du coup غانيه حبيبتي عسلامه. merci pour le like. merci beaucoup. donc voilà يعطيكم الصحه كاملين. merci. donc نعاودها لكم ان شاء الله وإلا حب ربي. et puis voilà. La chaîne YouTube, le compte c'est rien n'a changé. Les saveurs de la Turquie avec Naziha ou le groupe tani kif kif. Donc vous rajoutez groupe et le groupe le lien rahouf la page. Lolita. ما قريتش. الله يسلمك. ميرسي جميلة يسلمكم. لو بان تورك نعاود لكم لو بان ان شاء الله. on va faire اسكندر aussi. enfin اسكندر ميزون ماشي تاع لي ريستو. ما عنديش لاباري تاع الشاورما. c'est juste pour voir la façon. كاين ناس ما يعرفوهش كامل. الناس ils connaissent pas هاد لو بلا. وسام يسلمك بلا مزيه. c'est avec un grand plaisir. واش je partage معاكم c'est avec un très grand plaisir.
C'est du fond du cœur. Perle d'Orient, Aslama. مرحبا بك. Non, c'est pas fini. وعلاش c'est fini? C'est bon, الرز راني طفيت عليه. دونك هو حتى كيبرد باش نقدر نوريه لكم. بصح معليش نجيبه لكم لهنا. سي باسي. ودوك ما يقعدش هكذا يشرب باسكو هنايا فيه المريقه تاعو. هاكو تشوفوا راهي فيه المريقه. الوغ درك انا كاسكو جو في بلا ما نعاود نديكم للهيه يا الحبيبه. سي لوغ فوالا. انا نخلي راهي فيه المريقه. دونك كاسكي فو فير. On prend du hada, sopalin. On fait ça. ونغطيوه بالغطيوه تاعنا. فوالا. ونعاود نوريه لكم السطر. فوالا. ونعاود نوريه لكم من بعد. دونك لو ري سي بون راهو طاب. دوكا نطلع البولي. مقالوش بزاف. تيا راني قاعده معاكم نفتت هذاك لو بولي لو بلون بولي لي طاب. لافي مي مان. Famille, mon mari, il est de délices d'origine turque. كاين بزاف. أنا تاني ma grand-mère, la mère, je pense à ma grand-mère, descendant turc. Famille turque, la famille Berine, Birem. Alors chauffe-eau, le poulet, pas trop gros, pas trop fin. هكذا يجي. دونك اللي كلاو هاد لو بلا يقولوا لي وي سي فري. هكذا يجي يتحط هكذا. دونك العدس اللي راهم يقولوا لي العدس راني درتها. درت لا سوب دو لونتي. لميا عيد مساء النور. آية الرحمن عليكم السلام. انا عييت ندير هاد لو بلا هذا غير لو بلون دو بولي. هادو لي كويس زدتهم زياده. سوا لي كويس سوا لو بلون دو بولي. ماشي اشاك فوا نطيب هكذا ندير لو بلون مي بور كو سا فاس بو. تسمى ماشي لازم. واللي عنده لو بولي يحب يدير هكذا يدير هكذا. والله غير سي بون بير دوريون. والله سي تري بون. هي نورمالمون قبل ما نغطي هذاك لو ري، قبل ما نغطيه ب نسيمه تعاودتي هاكي جايه. يا حسراه يا حسراه يا حسراه.
جاوبيني هادي رجالها منين؟ j'ai pas compris. كنافة بالفرماج درتها من عاودها يوتيوب باسكو درتها ديجا. je l'ai fait 2 fois d'ailleurs. في خاطركم بالك في رمضان نديروها بوسيبل. ايه يسلمكم ميرسي اللي راهم يهضروا على لي بلا اي سون بون فوالا يتفتت نورمال هكذا. ابخي فتتوه كيما حبيتو. لا كويزين سي با اون سيونس اكزاكت. هاوليك دونك هذا نحطو نعاود نحي هذاك نجيب قدامكم خير شوفوا. هما يفون سا يدنيو هاد شحال سا سون بون سا سون ترو بون فوالا ويحطوا لو بولي هكذا. il couvre بسوبالان سيرفيت ان بابي يعاودوا يغلقوا ونحطوه هنا. سي بون مبقالوش بزاف. بسم الله. اتاي تاعي برد. Donc voilà, vous avez des questions? Très bien, très bien. Non, non, il est bon, il est bon. أنا قلت لكم أنا نعطيكم aucune recette اللي ماشي بنينة. Je risque pas. خاطر لو كان ماشي بنينة ما نطيبهاش. باسكو واش يطيب هنا في داري on va le manger donc automatiquement ناكلو حاجة بنينة. Mon mari, votre mari, qu'est-ce qu'il aime comme plat algérien? Il aime tous les plats, sauf le couscous, mais il aime. Parce que mon mari, بسلامتو يحب ياكل كلش بالخبز، حتى ني ماشي باين عليه، mais il adore le pain, il adore. في الطابلة لو كان ما يكونش الخبز ما ياكلش. Donc le couscous ياكلوا بالخبز. دونك ياكل مغرفه زوج يشبع. نقول له نو مي لو كوسكوس سا سماج سون بان. اي بان نو هو البرغل بالخبز لو ري بالخبز. حنا لو ري البرغل لي بات هادو كامل بلا خبز بالخبز. دونك il aime tous les plats. نو ماكله تاع بلادنا تاع الجزائر كامل يحبها. اي لي غاتو اوسي سون اكسبسيون. سي ان تركي. Nézia, le gâteau de Ankara. Hachach Ankara. Je sais pas. Je sais pas le gâteau. Je vois pas de quoi vous parlez.
Je vous ai répondu, c'est un Turc, mon mari. Farida Ben Mouhoub, la recette elle est postée. Elle est postée sur la page تاع les brioches. مكتوب سيميت brioche. روحي la page تاع les saveurs راكي تلقايها. Comme je vous ai dit les filles, les recettes كامل نحطهم في la page. Pour ne pas faire le groupe pour les publications, que ce soit mes publications ou là les publications تاعكم. C'est les réalisations de mes recettes. Vous les partagez, voilà, باش ما نخلطوش. Et puis la page نخليوها que pour les recettes. Que pour les recettes. Donc même les pubs, enfin les pubs, non, qu'est-ce que je raconte, même le Kindle comme par exemple voilà une publication, voilà, il y aura un direct, ça sera le groupe, ça sera le groupe, voilà. Oui, oui, ساهل le gâteau هذاك بصح كاينه حاجه. هاي وحده دارين كيروش قالت لي s'il vous plaît madame ولا تقدري ديري لنا لو gâteau اللي تسقى بالحليب وفوقو تجي. C'est une génoise. C'est une vraie génoise. ما فيها غير les œufs, ما فيها لا زيت لا زبده لا والو, غير les œufs والسكر والفارينه. C'est la vraie génoise. وتجي فوقها لا كريم شانتيي من الفوق. نطلعوا كريم شانتيي تاني تسحق تبرد, نحطوها من الفوق ونزيدو نطيبوا لو كراميل, ونزيدوا له لا كريم شانتيي, ونزيدوا له لا كريم ليكيد, ونزيدوا له مور ما يطيب لو كراميل يوجد, نزيدوا له قريعه ولا une petite boîte تاع la crème liquide rose tulipe. J'ai 63 ans, الله يبارك يسلمك. merci beaucoup, merci. moi aussi انا تاني كيما قال لك واحد ما زاد معلم. et puis la cuisine elle est vaste, يا حسره شحال نعياو نتعلموا, ومام انا مازالني نتعلم ومازالني نسقسي ومازالني نحوس نعرف وي quand on aime c'est comme ça. يمينة عليكم السلام. باردون من فضلك ربي يحفظ لك ديري لي العوامه ان شاء الله ان شاء الله يا ربي ان شاء الله. جو في لا فير ان شاء الله. شوفوا vous voyez كيما حنا دركا شحال هي الساعه, راهي il est 5 heures, تسمى il est 3 heures في الجزائر. حنا مازال ما فطرناش, on n'a pas encore mangé, donc كي نكمل لو لايف ناكلو. هذاك هو فطورنا, هذاك هو عشانا. Guzlemé, oui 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 oui. non on va les faire inchallah, on va les faire. Merci يسلمك زليخة هلا, merci beaucoup. Guzlemé c'est محاجب, voilà هدرنا عليهم à chaque fois. peut-être que le week-end prochain inchallah ça sera Guzlemé. يديروهم بالسلق والفرomage, يديروهم تاني انا مو ماري يحبهم بالبطاطا, بطاطا مغليه في الماء, اون بوري عاقده. non parce que اليوم الحد les week-ends le petit déjeuner ناخذوه très tard,
Ou le petit déjeuner, il était 10 heures, à l'Ashra. Le petit déjeuner, il est varié, تشبعي. والله j'ai pas faim. أنا دوك مانيش جيعانة. J'ai pas faim du tout. Donc هذاك هو فطور دركا نفطروا منه فطور منه عشاء. Enfin après. Lolo Lolita. Merci beaucoup. يسلمك تسمعين إن شاء الله. Donc, essayez le riz hada, vous n'allez pas regretter. Merci Razeli, merci beaucoup. Yissilmek. Demain, il n'y aura pas de live. Demain, ni lundi, ni mardi, ni mercredi. J'ai fait, je pense, jeudi, vendredi, samedi, dimanche. البولي ما يحبش يتحمر واش فيه. Donc, Inch'Allah, le prochain live, il y a jeudi à vendredi. Même moi aussi. Peut-être qu'on va faire un live bra ou là. Juste pour discuter un peu. Amin, amin, amin. Donc, راهم جايين نهارات طوال ونهارات شبان et tout. On va partager de beaux moments, Inch'Allah. Donc voilà, on va visiter beaucoup d'endroits. Inch'Allah, ya Rabbi, Inch'Allah, Rabbi يهنينا, c'est tout. ولا ما حلوش les frontières parce que لو كان يحلوا غدوة نحبط غدوة. Voilà. Nézia, combien de temps que tu as installé en Turquie? Ah, il fait 2 ans. 2 ans, ça fait 2 ans. Ça fait 5 mois من اللي جيت لهنا لإسطنبول وقعدت تما عام ونص. Un an et 8 mois à peu près. Eh, wallah, non, c'est pas question, je me repose. Mais je serai un peu occupée. Ces jours-ci, je serai un peu occupée. C'est pour ça que je pourrais pas. Moi aussi en Turquie. En passant par là, Turquie, ok. Inch'Allah, Inch'Allah ya Rabbi. Inch'Allah, les gens d'Istanbul, ils me contactent. Ça fait vraiment plaisir. Ça fait vraiment plaisir. Mais d'être l'ouel ou le poulet. Le poulet taham, il est trop bon. Oui, Micha, moi aussi, نحبكم, même أنا نحبكم كاملين, sans exception. Donc le poulet m'a fait والو. Oui.
لو ري مع لو بواش. اش اللي درناه اليوم؟ غنية عسلامة مرحبا مزياني بنتي. هذا وين شفنا الميساج تاعك. وي لو لايف يقعد بيان سور، يقعد و يحبوا بيان سور، يحبوا ياكلوا. نو تعجبهم. انا طيبت ما بين فامي يعجبهم. بصح هما تكون فاهمكم، هما طيابهم باغ اكزومبل احنا الشوربه تاعنا يسحق تجي ميدمه ماشي بزاف، مي لازم يكون عند هذاك الود الشباب. سي با تشخشوخه هاد الحاجات هادو يقولوا لي ميدمه شويه، سي ان بو غرا. ابخي والفو ياكلوا بزاف بيو، ياكلوا بزاف على اورغانيك. وين تروحوا تصيبوا اورغانيك سا سي بيو. يا الحبيبه بون. البولي هذا جاب ربي سي بون خلاص. لا نزيدلو شويه، نزيدلو un tout petit peu. Moi je prépare quand même le plat. جيب لكم لو بلا، ندير لو بلا بلوتو. فوالا بيان سور ندير كلش قدامكم. ولا كنت تشوفوا هانا هانيه على بالي بلي تحبيه بزاف. واش تحبي نقول لك؟ لو كان ماشي الكوفر فو نقول لك ياي الله غالب. الوغ ندير ان بو دو بولي، هذا اللي فتتو هكذا انفيرون لو فون تاع لو بول. شوفوا كي شراه لو ري، ما يجي معجن ما يجي والو على حباره. فوايي فوالا. اولا لا يا الحبيبه. Voilà, cuisse de poulet grillée. Hein. Après, كيما قلت لكم من قبل هما يحطوا لكم
Alors quand il y a beaucoup de couleurs comme ça, c'est très joli, c'est dommage. Puis le calèche, j'ai pas pensé. Écoute, chauffe. وهذا الفلفل هذا il est succulent ماشي حار بزاف. Il est très bon. يجي موز. دونك فوالا هذا هو. كي يكونوا عندكم المرقد باغ اكزومبل بيتراف مرقد ولا شو روج ولا ثاني ça va très très bien. Donc voilà mes amis. هاوليك le plat. Oui, oui, والله il est très très bon. انا وليدي يقول لي ماما ديريهولنا في رمضان. عييت دي فوا نديرو يسحر به، سورتو كي كانت عندنا هذيك لا بينوري تاع الطعام. يا با دو كسكس، كسكسو ما كاش، وما كنت مازال ما فقتش للبرغل. وي غنيه اكزاكتومون سي سان. voyez غير ما فيه والو، يا با ديبيس، ميم صحاب الكولون اي تو ما يضرهمش، مالغري كو كاينه الحميصه لداخل، مي والله ما يضر. باسكو انا جو سوفر عندي الكولون مي جي با دو بروبليم كون جو مانج سا، جي اوكان بروبليم. هذه هي الوصفه تاع اسكندروي راني هدرت عليها، جو في لا فير باذن الله. Oui, donc voilà, moi je risque pas de refaire les plats. À chaque fois ندير لكم حاجه جديده، بوراك جديد، دي بلا جدد، دي سوب جدد. او فات نكمل لكم على الهضره اللي كنت نهضر عليها من قبل يا ربي. لو غاتو، هذاك لو غاتو نهار نديرو هو يتشمخ بالحليب، مي انا سي بوكو بلوس، انا جو سوبورت با لو لي le goût تاعو، دونك نشمخو avec du thé ولا on verra bien، ولا ندير الحليب وما ناكلش، puis c'est tout. J'en raffole pas moi les sucreries. Voilà. Donc essayez هاد la recette، elle est très très bonne، وعلى بالي بلي تعجبكم. تبعوا برك لي زيتاب اللي درناهم وتنجح لكم. يا با دو ريزون، با دو بازماتي، باسكو ما يجيكمش بنين. ديروا دو ري نورمال. فوالا دونك هذه هي، وان شاء الله ديروه ويعجبكم وتاكلوه بالصحه والهنا ان شاء الله. فوالا دونك انا والله ما راني حابه نكوبي، مي s'il vous plaît كيما تفاهمنا، beaucoup de partage، beaucoup de like، comme ça genre, il n'y aura pas de surprise, voilà, comme ça il n'y aura pas de surprise. Voilà mes amis, ma famille, حبابي. Vous allez me manquer parce que ça sera peut-être حتى نهار الخميس ولا الجمعة إن شاء الله وإلا كنا منحيين. l'essentiel نتهلاو في روحكم. صبيحة الله يسلمك قاسم، ميرسي بوكو. الله يسلمكم، ميرسي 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 ميرسي. لا ما تجيش باللحم، تجيب ما تجيش باللحم، تجيب الدجاج. سي افيك دو بولي. تاع اللحم راني درتهولكم لو ري تاع اللحم ولي ليغوم، لي بوافرون، لي 3 بوافرون. دونك فوالا يسلمك نسيمة، يسلمكم كاملين. ميرسي بوكو. انا ما بقى لي غير نقول لكم تهلاو في روحكم، portez-vous bien et je vous dis
À la prochaine. الله يسلمك نسيمة عنصر. Merci ma chérie. Merci. دونك ما بقى لي غير نقول لكم ان شاء الله ربي يلاقينا في ساعة الخير. الوغ à très bientôt ان شاء الله. السلام عليكم، في امان الله، مع السلامة.